موبائل سسٹم دیگ بوتا، تنی وقتی آچ انٹرنیٹ آچ ما محروماں۔ ادا یک بزگیں مخلوقے آباد ایں، ایشانی تہا اکثریت ہنچیں مردم ایں کہ آ وتی زہگاں کوئٹہ یا کراچی یا دگہ جاگہ دیم داتہ نہ کناں۔ مرچی اے جدیدیں دور ءَ انٹرنیٹ ءَ گسا مند ہم تہ لیکچراں گوش داشت، کجام سبجیکٹ ءَ تہ وانت ونت کنئے۔ اے یک بلاہیں سہولتے نہ ایں۔ مرچی ما انتہائی وش وش مشکئی مخلوق ءَ کہ اے باشعوریں مخلوق مروچی چونیں وڑیا نظر آئیگا ایں۔ اگہ اما شما درا یک جاگہ بہ باں، اما وتی ہرچ مسئلہ ءَ را ہائی لائٹ کرتہ کناں، اما شما پرچا یک جاگہ ءَ نہ باں؟ بھائی، ادا سیاسی اختلافات بالکل نیست ایں۔ کسے نیشنل پارٹی ایں، کسے بی این پی ایں، کسے کجام چی وا تعلق داریت ایں، کجام ٹیم با کہ اما سرا مسئلہ ہتے، کجام ٹیم با کہ اما اجتماعی کارانی حوالہ گپ کنگ بو، گڑا اما شما درا یک جاگہ بہ باں۔ سیاست ءِ مقصد ایش ایں کہ وتی ضروریاتانا پورا کنگ اچ ریاست ءَ، اچ ریاست ءَ وتی ضرورتانا پورا کنگ ءِ نام ایں سیاست۔ سیاست دگہ چی یے؟ اما شما باید مروچی ادا وانندہ مردم ہنچیں گندگاں کہ ما آوانی دیما شرمندہ اوں گپا۔ بلے گپ ایش ایں کہ دیما بیایاں، آ وتی مسئلہ ہائی لائٹ کناں۔ اما پر امن چہ ریاست ءَ یک مطالبہ کنگ آیاں۔ اما ادا کسا خدا نخواستہ توپکے نہ زرتا یا چی یے نہ زرتا کہ کسے اے چی وا ترسیت احتجاجا، بھئی اے پرامن احتجاجے۔ اما آچ وزیر اعلیٰ بلوچستان، ہائی کورٹ بلوچستان اور سپریم کورٹ ءَ اچ مطالبہ کناں، بھئی اما اے یک ضروریاتے، اما اسٹوڈنٹاں بگر، تاجراں بگر، و آدگہ مخلوقا بگر، یک بلاہیں ضرورتے، اے ضرورت واسطہ اے مئے ضرورت ءَ پورا بکن۔